بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی ماڑے سنگیو، ساتھیو، دوستو، یارو، بیلیو تے مترو، بسم اللہ کراں۔ لالا فاروق پروگرام مٹھیاں گلاں نال حاضر خدمت ہے۔ سارے بھین بھرا، سنگی ساتھی، دوست احباب، انہاں کی بلخیر پچھساں۔ دوستو، اج ایک گل ذہن اچ آئی سی، تساں بیک گراؤنڈ تے تکنے ہوسو، لکیراں لگیاں، لیکن انہاں لکیراں کی جلے سرسری نظر نال تکسو تے تساں کی ساریاں نیاں ساریاں ڈنگیاں نظر آسن۔ پتہ لگنا کہ ڈنگیاں ن۔ لیکن جلے نظر بھری کے اکے کی تکسو تو بالکل سدھی تیر ہے۔ اس نا مطلب یہ ہے کہ انسان کسے وقت بھی دھوکا کھائی سکنا ہے۔ کیا خیال ہے تساں نا؟ اے سلسلہ یہ ہونا کہ بسا اوقات انسان کسے کی دوروں تکی کے ہی نا، اس نے بارے چ کوئی فیصلہ اپنے ذہن اچ محفوظ کری لینا وے، جڑا کہ غلط بھی ہوئی سکنا وے۔ اسی طریقے نال تساں تکیا ہوسی کہ کوئی بھی گل فیصلہ کرنے تو پہلا نا، اس نی تھوڑی سری اگر بندہ تحقیق اچ جائے نا، تے یقین کری کنو کہ تساں بہت مثبت مثبت فیصلے ن جڑے او کری سکنے ہو، او سوچی سکنے ہو۔ لیکن جے کدے بندہ بغیر تحقیق تو ایویں چھال کڈی مارے نا، تے یقین کری کنو کہ ممکن ہے کہ تساں کی ہفتہ، مہینہ، 2 مہینے، 6 مہینے، سال، اس تو بعد احساس ہوئے کہ اوہو، یہ تے میں غلط کیتا سی۔ لیکن اس غلط کرنے تک جڑے نقصانات ہوئی چکے ن، او پورے نہیں سن ہون لگے۔ تساں یہ ضرور آکھسو کہ اے واقعی غلط ہی کم ہوئی گیا، لیکن ہن اس کمے کی ٹھیک بھی کری کنسو، ایسی بات نہیں ہے۔ لیکن آخنے نا کہ بھئی سٹاں جڑیاں لگیاں، او زخم ملی جانے، لیکن گلاں نے زخم جڑے ہونے نا، اے پوری زندگی نے ملنے، اے یاد رہنیاں۔ اللہ پاک تساں کی ہمیشہ خوش و خرم رکھے۔ لالے فاروق کی پروگرام مٹھیاں گلاں چوں دیو اجازتاں۔ جینے رہیاں غلطی ہوئی گئی تے معافی چاہساں، جینے رہیاں تے پھر ملاٹھیاں سن، ملاقاتاں سن۔ اللہ سوہنے نے حوالے۔